یار، اگر اسد دی شاعری مزہ تے تاڑی مارو جو سوہݨی ہے۔ اچھا، جیڑھے شعراء بچ ڳئے، سئیں منیر بلوچ ہن، انہاں دے نال نال سئیں عصمت گرماݨی تے سئیں عاقب ستیانوی سئیں۔ نظم پڑھ ڳئے جمشید ناصر دی۔ بابے میکوں آکھیا نوکری لوا ݙیویں، افسر میݙا یار ہے، میݙی سونہہ رونہہ ہے۔ بابے کوں میں آکھیا توں وی کتنا بھولا ہیں، نوکراں دے ݙا دے ہیں، نوکری دے ݙا دے نیں۔ بہرحال اسد نے اپݨا رنگ بھر ݙتا ہے۔ تے تساں محفل مشاعرے چ اگر ٻیٹھے وی توڑ زوردار تاڑی میکوں سݨیسو، اس توں بعد میں ترتیب کوں کھڑا ݙیساں۔ نہیں، تاڑی سارے ݙیسن، میں ساراں کوں ݙیساں تاڑی میں۔ میں اپݨے اڳلے شاعر تے ونڄݨا چاہساں۔ ٻہوں خوبصورت شاعر ہن، خوبصورت پڑھدے ہن، جذبے نال پڑھدے ہن تے رنگپور توں تشریف گھن آئے ہن۔ میں انہاں دی حوالے نال شکر گزار ہاں کہ میکوں وی چائی گھدے آئے ہن تے انہاں کوں سوہݨی تاڑی دے وچ تساں انہاں کوں دعوت ݙیسو۔ سئیں منیر بلوچ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انتہائی ممنون ہے حاجی شیر زمان صاحب دے، استاد عصمت گرماݨی صاحب دا حکم، چند لفظاں دی حاضری۔ دوستو، تساں ٻہوں سوہݨا مشاعرہ سݨدے پئے ہو۔ ذوق تھوڑا جیہا تازہ کریسو، کیونکہ میرے بعد ݙو شاعر بچے ٻیٹھن۔ اور خوشامد دی ڳالھ نہیں، عصمت اللہ گرماݨی صاحب سرائیکی دا بہت بڑا ناں ہے۔ اور جھنگ کولوں عاقب ستیانوی تشریف گھن آئے ہن، اساݙے مہمان ہن اور ہک ݙوہڑے دے بہت ہی اچھے شاعر، اور انہاں نے بے پناہ محبتاں کہ او اتھاں تشریف گھن آئے ہن، اساں انہاں دے مشکور وی ہیں، انہاں کوں welcome وی آکھسوں۔ اجازت ہے سائیں؟ او ایجھیں ݙکھ تاں نئیں ݙیندا جیرھے ݙکھڑے سہیندے نئیں۔ او ایجھیں ݙکھ تاں نئیں ݙیندا جیرھے ݙکھڑے سہیندے نئیں۔ اوندی کیتی تے راضی تھی کݙہیں شکوے کریندے نئیں۔ بنی اسرائیل دے وانگوں ساݙے کرتوت کالے ہن۔ نبی دی شان دا صدقہ ساݙے چہرے وٹیندے نئیں۔ بسم اللہ، بڑی مہربانی، سمجھیندے پئے ہو۔ اور ناروے دے وچ یہودیاں نے قرآن پاک دی بے حرمتی کیتی۔ عمر الیاس ناں دے مسلمان نے انہاں کوں روکا، روکݨ دی کوشش کیتی۔ میں اس عمر الیاس کوں خراج تحسین پیش کریندا پیاں۔ میں قطعہ پڑھساں، امید ہے تساں اسے جذبات نال قطعہ سݨسو۔ کہ کفار دے جم گھٹے چ ٻہہ کے صدیق ݙس ڳئے جو کنج پڑھیندا ہے۔ آفتاب بھائی، عصمت گرماݨی صاحب، عاقب بھائی، کفار دے جم گھٹے چ ٻہہ کے صدیق ݙس ڳئے جو کنج پڑھیندا ہے۔ اے نیزے اتے سݨاوݨا ہے، حسین ݙس ڳئے جو کنج سݨیندا ہے۔ خدا جے چاہندا تاں مار ݙیندا چا ناروے دے یہودیاں کوں۔ واہ واہ۔ خدا جے چاہندا تاں مار ݙیندا چا ناروے دے یہودیاں کوں۔ عمر دے ہتھوں ݙسا ݙتا ہس قرآن دے قاری کوں کنج ہویندا ہے۔ واہ واہ، کیا بات ہے، واہ۔ بسم اللہ۔ ذوق کوں سݨو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ خدا جے چاہندا چا مار ݙیندا او ناروے دے یہودیاں کوں۔ عمر دے ہتھوں، عمر دے ہتھوں ݙسا ݙتا ہس قرآن دے قاری کوں کنج ہویندا ہے۔ اور میں روضے دا نوکر، اپݨا عقیدہ ݙسی ونڄاں، میں روضے دا نوکر، میں کعبہ دا نوکر۔ واہ واہ۔ میں روضے دا نوکر، میں کعبہ دا نوکر، اوندے سارے یاراں دے تابع دا نوکر۔ میکوں ماݨ تھیندا ہے جݙݨ وی اکھینداں، منیرا میں خود کوں صحابہ دا نوکر۔ آہا، کیا بات ہے، واہ منیر واہ، واہ۔ بسم اللہ۔ واہ واہ، کیا بات ہے۔ میکوں ماݨ تھیندا ہے جݙݨ وی اکھینداں، منیرا میں خود کوں صحابہ دا نوکر۔ اور اے وی حقیقت ہے کہ دپے دوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ عصمت صاحب، دپے دوہے تے ٹھوکراں کھاندا ہے، کنڈے ٹھوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ جیڑھا اللہ دے در تے نہیں ویندا، بوہے بوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ واہ واہ۔ جیڑھا اللہ دے در تے نہیں ویندا، بوہے بوہے تے، بوہے بوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ اور عاقب بھائی، اس دور دا بہت بڑا نوحہ تفرقہ بازی۔ رمضان شاہ صاحب، کہ اے چنڳی ہے، او گندی ہے، ساکوں چنڳی گندی کھا ڳئی ہے۔ اے چنڳی ہے، او گندی ہے، ساکوں چنڳی گندی کھا ڳئی ہے۔ کدی کوئی پابندی کھا ڳئی ہے، کدی کوئی پابندی کھا ڳئی ہے۔ جئیں تھیوݨا ہئی رسوا اساں توں، اوہو حاکم بݨ چس چیندا پئے۔ اساں امتی بݨ کے سوچا ہی نہیں، ساکوں فرقہ بندی کھا ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ اساں امتی بݨ کے سوچا نہیں۔ سوچا ہی نہیں، ساکوں فرقہ بندی کھا ڳئی ہے۔ اور پسندی ناپسندی دا کوئی رستہ ݙکھاوے نا۔ کرم بھائی، پسندی ناپسندی دا کوئی رستہ ݙکھاوے نا، پستی یا بلندی دا کوئی رستہ ݙکھاوے نا۔ میں ہک اللہ دا بندہ ہاں تے مدنی پاک دا امتی، بریلی یا دیوبندی دا کوئی رستہ ݙکھاوے نا۔ تھوڑے جیہے سارے پچھلے بھراواں نال ہک تاڑی سݨاؤ جو میں تہاݙے مزاج دے مطابق شعر سݨیندا پیاں۔ مہربانی۔ عصمت سئیں کہ جتھاں سݙ مارئی اتھاں پڑ ڳیاں، جتھوں ہٹکئی رہ نہ ڳیا۔ شانی خان، جتھاں سݙ مارئی اتھاں پڑ ڳیاں، جتھوں ہٹکئی رہ نہ ڳیا۔ تیݙیاں ساریاں کوڑیاں پھکیاں کوں چپ کر کے سہہ نہ ڳیا۔ واہ واہ۔ تے توں آپ ݙسا کݙاں سر چایا ہے، تیݙے حکم تے ڈھہ نہ ڳیا۔ اوئے توں جݙݨ منیرا رسݨ تے آئیں، میں پیریں پئے نہ ڳیا۔ واہ واہ، تاڑی بھئی، تاڑی، واہ منیر واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور میݙو ݙیدھے او وینداں تئیں، ولا تھک تھک کے کیوں ݙیدھے؟ حاجی شیخ زمان صاحب، میݙو ݙیدھے او وینداں تئیں، ولا تھک تھک کے کیوں ݙیدھے؟ اوندے ݙیکھݨ کوں کیا سمجھاں، بھلا جھک جھک کے کیوں ݙیدھے؟ منیر او ٹولی سینگھیں دی، کھڑا ݙک ݙک کے کیوں ݙیدھے؟ اوکوں جے پیار نی میں نال، میݙو تک تک کے کیوں ݙیدھے؟ واہ، واہ۔ اوکوں جے پیار نی میں نال، میݙو تک تک کے کیوں ݙیدھے؟ خزاواں کوں ولا پرتے جیویں برسات ݙیہدی ہے، جے او ݙیکھے تاں انج لڳدا ہے میݙو کائنات ݙیہدی ہے۔ اور اکھ اوں جا ونڄ کے ٹکری ہے جتھوں واپس ول نہیں سڳی۔ کرم بھائی، اکھ اوں جا ونڄ کے ٹکری ہے جتھوں واپس ول نہیں سڳی۔ ساݙے ہتھ دی لیک بے سیتی ہئی، اوندے نال جو رل نہیں سڳی۔ ساری زندگی ٻاݨ مریندے رہے، ہو مشکل حل نہیں سڳی۔ اساں آپ منیرا ڈھل ڳئے ہیں، تیݙی چاہت ڈھل نہیں سڳی۔ ݙکھ ݙک ݙک اندر ڳلدا ہے، ݙکھ پیوݨ جوڳا حوصلہ ݙے۔ آفتاب بھائی، ݙکھ ݙک ݙک اندر ڳلدا ہے، ݙکھ پیوݨ جوڳا حوصلہ ݙے۔ لب کھولاں تاں وی مردا ہاں، لب سیوݨ جوڳا حوصلہ ݙے۔ حالات منیر دے وس اچ نہیں، بدلیوݨ جوڳا حوصلہ ݙے۔ یا حوصلہ ݙے میں مر پوواں، یا جیوݨ جوڳا حوصلہ ݙے۔ اور ہک قطعہ کہ محبت ہک کیفیت ہے، کہیں دوست دا حکم، محبت ہک کیفیت ہے، کیفیت کوݨ سمجھیندے؟ بھلا محبوب دے ݙکھ کوں اذیت کوݨ سمجھیندے؟ ݙسایا ہم توں کملا ہیں، سیاݨا وچ الاویں نہیں، منیرا تیں جیں بنداں دی طبیعت کوݨ سمجھیندے؟ بس۔